دیر لوی عجائبات دی وظیفه دی حقائق بے قدر تا او خائل حیران بشه تر دی حدا پور چی کلا کور کی راتو چی زو کلا گیر شم کنا آیو سو رزی اوائم نو کور کی صراحتر تاوی چنن خوب دعا خوب دی نہیں بیا شروع کرے دون کور تا نعمتو را شروع شد نو کسوک دا غواری چه مال دولت دی حلال کور تا خدیر راشی قرضے میں پچھا دی حق دی راکڑی ما باندی ما تا ادا کرو اللہ پاک توفیق ہم راکی ورسرا اللہ پاک میں مکمل گناہونا کدا سمندر زگونو عمری اگا ہم ختم کی او دیسرا دا غواری چا اللہ میں مغفرت اکلی جنت میں ہم داخل کی او اللہ میں خپل محبوب اگردی دا غوارے سحر با سلزلے او مازگر مازباد با سلزلے سحر سنت و فرضوں میں اس کی کٹیم ملاو شو کٹیم نشو ملاو خیر دا سحر المانزلہ پس سلزلے یو وظیفہ باو کوائی اول اخیر با درے یا یولس زلے درو شریف وائے او وظیفہ در دخائم نبمو مال کمی راشی او نبمو انشاءاللہ دا عزت کمی راشی ما پس درے زلی ہوئے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم و بحمدہ استغفر اللہ دا بس سو زلے ہوئے سل زلے سحر دا سنت و فرض و منز کی کٹیم نشو ملا اسے پروانشتا دا سحر مانزر نا پس او مازیگر نا پس دا چل دے پھر تیخ پلا بیلے شے